السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ ءَ سلامت بات ئے۔ کلاں چہ پیش گوں شما یک دزبندی ہمیش انت کہ مئے چینل ءَ شما چارگ ءَ الم مئے چینل ءَ سبسکرائب بکن ئے، پرچا کہ شما مئے چینل ءَ سبسکرائب کن ئے، مئے دلبڈی دیما روان کن، ما گیشتر جوانتریں کار پر شما کاراں، شمئے دیما پیش کناں۔ پرچا کہ اسکرین ءِ دیما مئے استیں سبسکرائب کنگ ءِ طریقہ، الم ہمے طریقہ مئے چینل ءَ سبسکرائب بکن ئے۔ ما نوں وتی مراگش ءِ نیمگ ءَ رواں۔ مرچی ما وتی دیوان ءِ توکا مولانا عبدالخالق صاحب دعوت داتگ کہ مرچی ما انچیں مسئلہ لہتیں استاں کہ مئے گوں شمئے درمیان ءَ روزانہ بوگا ہم ما شما اشاں ہچ اہمیت دیگا نہ ایں۔ آیا اے گناہاں یا کہ گناہ نیاں اشاں ما کنگا ہاں؟ مرچی ہمشانی سرا کسانیں چمشانکے دیاں۔ منا ہمے امید انت کہ شما مئے اے ویڈیو ءَ چارے، مئے پروگرام ءَ چارے و وتی لوگان توکا، وتی علاقان توکا تبدیلی کارے۔